بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و آسودگ بات ات۔ زند ءِ تہ ءَ چوڑیں گم گرٹی مگندات ءُ گل و شادہانی جمبر شمئے سرا تا دیر ساحل و ساچان باتاں۔ گڑا ما گوشیں کہ مجتی دراہ و سلامت بات ءُ دائما شات و گل و گنگلاں بات ء۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ حمید شاکر بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگی مئے پینل آپریٹر و دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم جاوید صالح بلوچ و مزنیں شنکاری ءَ مئے توار سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے گوما کیپٹنسی کنگا انت کہ محمد الیاس مراد علی مہر گوں ہمراہاں و ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منتوار و ہمے رنگ و داباں مزنیں شنکاری ءَ کہ انجینئرنگ نگران انت ابرار حسین و مئے کرا انجینئرنگ نگران نصرت اللہ بلوچ، سرجمیں پروگرامانی نگرانی ہم حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، مڑدراں، گوشنت کہ یک پتے 10 چک رودینیت و رودینت کت کنتیں، بلے 10 چک یک پتے ءَ رودینت نہ کنتیں۔ جنین و بینگ و کرگوشک، جنین و بینگ و کرگوشک سباہ ءِ ساہگ ءَ گندیت و ہمک درچک ءِ بنا نندیت۔ شپ پہ استالاں وش انت و گیابان پہ بلوچاں۔ دیوان ءِ توکا ما یک جستے ہوار کنیں و جست ءِ ہمراہی ءَ ما شما وتی ٹیلیفون نمبر ہم گوشیں گوں کہ مئے ٹیلیفون نمبر کجام انت کہ شما مئے لینڈ لائن نمبرانی سرا گوں ما وتی دست کمکی ءَ کت کنئے، بزاں وتی نرم و نازرکیں لنککاں مئے ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا ایر کنیت، ملارینے، گڑا مارا، ما شمئے ٹیلیفون ءَ ہوار کنگ ءِ بالکل ہما حد ءَ بیں۔ گڑا شمئے ٹیلیفون ءَ کہ ما ہوار کنیں، شمئے گپاں شیرکنیں گپاں ما اشکنیں و ہما کہ بنگپ و ہما کہ سرحال بیتیں، آ ردا و مرچی ہم دیوان ءِ توکا یک جستے ما آورتا ایر کتا، بلکن ہمے جستے نہ ایں، چاچے پر ریچگی ایں۔ دو بر و آپے دے، دو بر و تابے دے۔ دو بر و آپے دے، دو بر و تابے دے۔ اے چاچ شمارا پر ریچگی انت کہ چی انت؟ ہر کس ءَ زانت، گڑا آئی ءِ نام گرگ بیت، دگہ ہچی نے۔ بلے ما جہد کنیں کہ وتی دیوانانی توکا کمپٹیشن ہم بکنیں، وتی دیوانانی توکا شمئے نامے ہمراہی ءَ شمارا چیزے چیزے انعام ہم برسیتیں۔ نوں خیر، دیمترا پدا گڑا انشاءاللہ اے سلسلہ ءَ بنگیج کنیں۔ او انچو کہ واجہ طارق مسعود صاحب ءَ یک سلسلہ ءَ بنگیج کتا، مئے گلیں گوشداروک ہوار کتگ و آہانی دلبڈی ءِ ہاترا آہانا نگدے یا کہ دگہ سوگات داتگ انت۔ اے باز جوانیں گپے و باز جوانیں گامگیجے کہ ریڈیو تربت، ریڈیو پاکستان تربت ہما وقت گوں شما گونیں گوں و جہد کن کہ وتی گوشداروکانا، وتی لسنرانا، وتی سامعینانا کہ کجا نیمگا چی آہانی ہیالا وتی نیمگا بہ چکیت، پرچہ کہ ریڈیو درس و تدریس ءِ یک ادارہ ے و ایشرا انچو سرپد بہ بے، کاپی قلم ءَ وتی کرا ایر بکنے۔ اگاں شما ناوانندہ ئے، وتی ہیال ءَ را بالکل الرٹ بکنے، دانکہ یک جستے بی، یک گپے بی، یک سرحالے بنگپے بی، آئی ءَ شما بہ سکے۔ جیو، ما نوں کائیں کہ زانتکار ہما انت کہ وتی کار ءَ کار زانت۔ مئے مرچیگیں بنگپ ہمیش انت۔ کجام انت کہ زانتکار ہما انت کہ وتی کار ءَ کار زانت۔ گوشنت کہ شیخ سعدی گوشیت کہ منا یک بزرگے ءَ وتی سفر ءِ قصہ اشکنائینت کہ من ہندوستان ءِ یک دوریں جاگہے ءَ شتاں و اودا من یک برز قدیں سیاہیں حبشی یے دیست۔ یک برزیں، بزاں برز قدیں سیاہیں حبشی کہ من دیست، گڑا آئی ءَ یک وش رنگیں جنیں آدمے گپتگ و داشتگ ات۔ گڑا آ جنیں آدم ءِ سرا حبشی ظلم و زوراکی کنگا ات۔ آ حبشی ءَ وتی دنتان آ جنین ءِ دیم ءَ سک داتگ اتنت و انچیں ندارگے پیش دارگا ات کہ گوشئے شپ ءَ روچ مانپوشتگ۔ و منی دل ءَ ات کہ منا اے جنیں آدم ءِ مدد کنگ لوٹیتیں۔ گڑا من آ حبشی ترسینت و گیرت دات کہ تو یک بے وسیں جنینے ءِ سرا اے ظلم و زوراکی ءَ کنگا ئے۔ اے تئی اے کار ءِ آسر شر نہ بیتیں۔ گڑا منی گپ ءِ اشکنگ ءَ گوں آ سیاہیں حبشی ءَ آ جنیں آدم ءَ را یلہ کت، یلہ دات و انچو تتک و شت کہ گندگ نہ بوت۔ گڑا آ جنیں آدم چو اسپیتیں ہیکا ات، بزاں وشرنگے ات۔ گڑا من آ سیاہیں حبشی ءِ اے وڑا تچگ وتی سوبمندی زانت۔ گڑا من اے ہیال کت کہ نوں آ جنیں آدم منی منت ءَ گیپت، بلے بوت معاملہ چپ۔ بلے آ جنین ءَ، آ جنین آدم ءَ جہندمے منی شگر و منت گرگیگا منی سرا زہر گپت و منا زاہ و بدا لگت۔ گوشتے کہ تو درویشی گد پر کتگ، تو یک دنیادارے ئے و منا سالے بیت کہ من اے حبشی ءِ واسطہ مرگا ہاں و مرتگاں۔ اے منی ساہ و جان بوتگ۔ وہدے کہ آ منی کرا اتک تو آ تاچینت و پدا آئی ءَ کوکار بندات کت و اے پیر مرد منی عزت ءَ را برباد کنگ لوٹیت۔ و وہدے کہ آ جنین ءَ منی پشک ءِ دامن کہ گپت، گڑا من پشلی ءَ وتی سرا وتی سر جہل کت و پدا آ جنین آدم ءَ، پدا آ جنین ءَ وتار چہ چڑائینت و تتکاں۔ گڑا آ بزرگ گوشگ ءَ لگت کہ یک سالے ءَ چہ رند ہما جنین پدا دوبارہ کہ من دیتا، منا جستے کت کہ تو منا زانئے؟ من پسو دات کہ ہئو۔ پدا چہ ہما روچ ءَ چہ رند من توبہ کتگ ات کہ دگرانی جیڑہانی توکا من دور نہ کناں۔ نوں زانتکار ہما انت کہ وتی کارا کار زان انت، وتی کارا کار زانت۔ و اگاں تو زانتکار و اگل ءِ واہند ئے، گڑا پہ اگل و ہوش کار بکن و ہاموش بوگ بزان و ایشی ءِ توکا تئی واستا شری انت۔ تو اگاں گپ جنگ لوٹ ئے، گڑا سعدی ءِ وڑا گپ بجن۔ اگاں ناں، گڑا بے توار بو۔ شیخ سعدی گوشیت کہ تو یات بدار، وت سرا وت دگرانی کارانی تہا مان مدے۔ وہدے کہ ترا جیڑہ ءِ بارہ ءَ شریں وڑے ءَ سرپدی نیستیں، زانت نیستیں یا زانت و سرپدی مہ بیتیں، گڑا آ جیڑہ ءِ توکا وتی پاداں مان مکن۔ زندگی راہے سپر کنت و وہد و حالاتا کپیت۔ زندگی راہے سپر کنت و وہد و حالاتا کپیت۔ اے کجام کشک انت نزاناں سر کجام چاتا کپیت۔ من دو گپ ہنچیں وتی من باتنا چیر دات شتاں۔ پہ ہمے ترسا بگندے دل گل و شاتا کپیت۔ زندگی راہے سپر کنت وہد و حالاتا کپیت۔ کوریں ہلکا ماہکانی مئے گوں تئی درور نہ وارت، دردا نہ وارت۔ کوریں ہلکا ماہکانی مئے گوں تئی دردا نہ وارت۔ بیا چداں لڈیں شپ ءِ سیاہی مئے بہتا کپیت۔ جنگل و کوہ و گیابان یل بکنت شہرا بئیت۔ جنگل و کوہ و گیابان یل بکنت شہرا بئیت۔ نرمزار کوہی بزاں کہ چہ کراماتا کپیت۔ چو الگدارا منی رنگ تئی گماں جانل کتا۔ چو الگدارا منی رنگ تئی گماں جانل کتا۔ ترا مراد بلکیں بگندیت آہ و پریاتا کپیت۔ اے کجام کشک انت نزاناں سر کجام چاتا کپیت۔ پہ ہمے ترسا بگندے دل گل و شاتا کپیت۔ بیا چداں لڈیں شپ ءِ سیاہی مئے بہتا کپیت۔ جی، پربندہ شما اشکنگا ات شاکر طلب ءِ کہ باز جوانیں آوازے ءِ واہندیں شاکر طلب۔ ما بگوشاں کہ مئے شریں گوشداروکے بوتا، ریگولر کالرے بوتا، شادی کوریں نندوک، بلکن آئی ءِ نام ءِ پشتا آئی ءِ میتگ انچو ظاہر کتا، شاکر طلب، زہریں کہور، شادی کور، تراتی بازار ءَ چی من گپاں یا منی ہیال ہمے وڑے گوشتا، زہریں کہور باگیں شادی کور ءَ چی گوں ما ہمراہداری کتا۔ بلے مرے دور و باریگاں کہ استیں وتی دزگٹیانی سبب ءَ نیاہگ ءَ ایں، دیوان ءَ بہر نہ زورگ ءَ ایں، آئی ءِ شاد و شیرکنیں توار شمئے گوشانی ندر بوت۔ و پدا پربند یک دستونکے کہ ما شمئے گوشانی ندر کتگ ات، آ دستونک ات کئی؟ آ دستونک مراد علی مہر ءِ ات۔ یقیناً مراد علی مہر کہ مئے مروچیگیں پینل آپریٹر انت کہ مئے توار ءَ دور در برگ ءَ انت، ما شوق شوق آئی ءِ شعراں ہم وانیں، بلکن آواز ءَ کمکے شرتر بکن، بے ثواب نہ بی۔ بلے خیر، مئے وتی گلیں گوشداروکے گوں ما جڑتا، ٹیلیفون لائن ءَ ما آئی ءَ را ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، جی واجہ۔ جی، ما دو برو آپے دے، دو برو تابے دے، زانے چی آں؟ دو برو تابے دے، بل ما ولمی تاب مدیں۔ نا، دو برو تاب، دو برو آپے دے۔ اے مشکے۔ مشکے؟ کیا گوشتا؟ منی ذہن مطابق مشک بوت کاں۔ جی، تو شے کہ بوت کت کاں مشکاں، انچو اندازہ گوشگئے، ہاں؟ جی ہو۔ جی۔ جی، جی، بہرحال آواز تئی کم پیداگا، مئے گوما تو اتکے، ما مرچی بنگپ ءِ سرا گپ جنگا ایں کہ زانتکار ہما انت کہ وتی کارا کار زاننت و دگرے کارانی توکا ٹانگڑائی نہ کناں۔ بلے ما چاگرد ءِ توکا انچیں مردم گنداں کہ دومی ءِ دعوا ہم بہا زورگا ہاں۔ تو چے گوشے اے بابتا؟ جی، جی، ما باز مردم دیستگ کہ مطلب نہ کناں و دگرے کار بھی انچو وتی دستا مان کن، پدا آئی کار بھی کار بھی، گڑا پدا بعداً مکن ای کار شریں کار نہیں۔ اے کار شریں کارے نہ ایں و باید ایش انت کہ ما وتی کارا گوں کاردار ببیں، دگرے کاراں کار مداریں۔ جی۔ جی، لک منت وار جڑگ ءِ گوں ما بنگپ و سرحال ءِ سرا گپ جنگ ءِ۔ دگہ چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، من دو بند من گوشاں۔ دو بند گوشے، پکا دو بند اگاں چاراں، ہشتاں، ششاں پکا ہی نہ بکن۔ تو تئی مرضی، تو چہ سے بجاں من سے جیں، تو چہ دو بجاں من دو جیں۔ ہرچی تو بگوش، تئی مرضی تئی ایں کہ تو ٹیلیفون کتا بگوش۔ جی سر۔ وشبو کلبرے دازانی اڑے، چماں دور مرو دور جانی، چماں دور مرو دور جانی۔ او دور دمگا تئی نوکینا، یا من چوکینا، رفتار و رواج تئی کونجانی ڑے، چماں دور مرو دور جانی۔ جی، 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 لک منت۔ چماں دور مرو دور جانی۔ جی، جی، لک منت، لک منت۔ او، تو روچے من ترا شوہازاں۔ بلے۔ چکانو ترا ما ہمبازاں۔ ہاں۔ دروازہ منی پورانی ڑے، چماں دور مرو دور جانی۔ سر جی سلامت باتے۔ جی، نہ، نہ، نہ روئے، نہ روئے، نہ روئے۔ جی، جی۔ کے انت، آسمی پول میں سنگت، آسمی ءِ توار ءَ یک پربندے سک ہٹ بوتگا، آ کجا ہما نازل والا؟ نازل، اے من کمل شاید یاد نہ انت۔ چون یاد نہ انت؟ کم کم دو سے بندے بگو۔ نازل سوریں چماں چہ دوریں، نازل سوریں چماں چہ دوریں۔ من گڑا تو بیا کتما۔ گڑا ما ترا اشکنائیں، تو بے حال بوتے کہ دلگوش گوں ہمے پربندے۔ نازل سوریں زاناں مجبوریں، چماں چہ دوریں زاناں مجبوریں، چماں چہ دوریں زاناں مجبوریں، نازل سوریں زاناں مجبوریں۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ جی سر، عبدالباقی جاپا چہ تعلیمی چوک تربت ءَ گوں ریڈیو تربت ءَ ہمتران ءَ سر۔ جی، جی، مئے وش بہتی ایں کہ شما ریگولر کالر پدا جوڑ بوگا ئے تو بوتگے بلکنا او یک زمانگے شما ہم مئے ریگولر کالر بوتگے۔ شاکر طلب ءِ آواز شما اشکتا ریڈیو تربت ءَ چے؟ جی سر، اشکتا ما سر، تقریباً ما وقت ہما 2010 ءَ گوش دارگاں، بلے سر، یک دو سال ءَ ساری سر جو پربندی ءَ سر جو گلوکاری ءِ پڑا نیتکا، آئی سر ما آواز سک باز یعنی کہ اشکتا، سک باز کال کتا و ہرچ مراگشاں بہر زرتگ، بلے سر جی۔ نوک مرچی اے باندا سکین، آئی اے دزگٹی بازان و گلوکاری ءِ پڑا اتکا۔ جی، جی، ما اے گپ عبدالباقی، جی، عبدالباقی، ما ہمے گپا جنگ لوٹیں کہ ٹیلنٹڈ آں، آ کہ ٹیلنٹ آں، آہانی ٹیلنٹ آ را درگیجی، آئی ءِ ہما ازم ءَ را درگیجوک ریڈیو پاکستان تربت ءِ مزنیں دستے مان ایں کہ آئی ءَ را ما سکین داتا، ما آئی ءَ را سوت پرماتا، منی دور و باریگاں شوکت حسن ءِ۔ و ما ہمے امید ءَ چہ پر امید ایں کہ شوکت حسن بلیدئی ہم یک زمانے کہ یک ازمکارے گلوکارے وتی نواراں کنت ایں و آ ہم مارا بے حال نہ کن، پدا مارا نہ شموشی۔ بلے شاکر طلب مارا شموشتا۔ اگاں مرچی ٹیلیفون بکن گڑا ما زاناں کہ مارا بے حال نہ کتا۔ بلے سکین داتا ریڈیو تربت ءَ و قدیر واحد ءَ آئی ءَ۔ ریڈیو تربت سر ہما واحد سر مئے سر مطلب استاد گوشگ بی۔ جی، جی۔ کہ جیسے من جن سر تربت ءَ لڈتگ و اتکگاں، ما سر مراگشاں بار زرتا اسلام آباد بی یا کرگا کوئٹہ بی، بلے سر ما اے وڑیں گپ و اے وڑیں رپ و اے وڑیں ترس منی توکا بوتا، بلے سر ما کہ ریڈیو تربت ءَ ہما کہ 2010 و 12 ءَ گت ما ہمگرنچ آں۔ بلے۔ نو سر، اے وڑیں ترس ہم منی کرا توکا نیست ایں۔ جی، اور جی۔ سر، منی جند ہم مراگش کاں اور منی جند ہم میک ءِ دیما نندی اور من تو دیم پہ دیم نندے ہم۔ جی، جی۔ سوال جواب ہم کت کنگے۔ بالکل، بالکل۔ صحیح گوشگے، ریڈیو تربت ءِ جہد ءِ کسانیں کنٹریبیوشن ءَ پہ وتی بلوچ و بلوچ راجمان ءَ کہ آ وتی گوشداروکاناں ہم وتی پلیٹ فارم ءَ آرگ لوٹیت تو آ مائیک ءَ دیگ لوٹیت، آہانی جھجک ءَ، آہانی ترس ءَ کشگ ءِ واستہ یک بلاہیں دستے مانے۔ بلے پدا ہما گپ انت، گوشیت، "Self praise is no recommendation." ودگلا ادا پیماز بوگ سر، ما گونڈکیں نوکیں گپے ترا گوشاں۔ بلے۔ کہ گوشی کہ انچو گوشاں کہ گنجاں تئی رنج مگندی، سر، ایشی ءِ پژدرا زانے؟ گنجاں تئی رنج مگندی، تا و بازیں انچیں گنج باں، اے و ساپیں گپے، بلے چہ پژدرا ما زانت کت نہ کنیں، انچو لبزی حوالہ ءَ بلکن ہم معنی بکنیں۔ تو گنج ءِ واہند ئے۔ ما گوشتگا کہ ما ترا گوشتگا۔ جی سر، ما تئی سرحال ءَ نزانوں کاں ٹیم نہ براں سر۔ جی، جی، ٹھیک ہے۔ زانتکار ہما انت کہ وتی کار ءَ کار زانت۔ جی سر، چونائی گپا گوشی، اچھے سر، متلے چون آتے، متلاں بیالاں گوشی کہ وتی ہما چی کارا کت نہ کن، دگرے آواز کیا جاں، آواز کیا گوننگو، چہ متلے ہستے۔ جی، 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 ہستے، ہاں۔ کہ سر، دگرے مطلب شن کہ ہما کارے بھی، چیزے بھی، گڑا سک باز وترا، مطلب گون کن گون تو دعوائی بھی، اگر جھگڑائی بھی، اگر چیزے بھی، ہر چیزا گڑا وتی بے حال نو دگرے گا گون کن گون۔ سر، ہمیں مارا گشے سارا گپ جنگا سرحال نا۔ جی، جی، بالکل، بالکل۔ تو بایدیں سر مردم کوشش بکن کہ اے وڑیں چیزاں وتارا بپاریزی۔ ہر کس وتی ہما ایداں اوژناگے نا، چہ بلوچی ءَ گپ جناں۔ ہر کس وتی ہما اڑ و جنجالاں۔ تو وتیں یک اڑ و جنجالے کن دو مردم سر اگر گپ و رپائیں تو آئی ءِ توکا دخل اندازی مکن، تو آئی ءِ توکا مطلب اشیں کہ ہما جنگ و جدل میار۔ تو گوشاں کہ تو ہرچ کار ءَ تو آواجکی جنے دگرے کارے کہ بتلے سر بلائیں ہستیں، بلے ما پوجرا بیار آنی گوشت۔ ہر کا وتی پانکا وت جان، جی۔ ہر کس وتی پانکا وت جان۔ جی، جی، بالکل راستیں ہبرے، باید نہ کہ ما دومی کاراں توکا دور بکنیں، دومی آرے کہ ہستیں، ما شیجوک بجنیں نا، بلوچی نہ شیجوک جنگا ہے، بازیں مردم انچی ہستیں کہ باز مردم ما چاگرد گندگاں وتی چیزاں بیالیں۔ تو اگن دو برات اگن گپ و رپیاں، اگن دو برات سر وتی ہما زمینی مسئلہ یا چیزے کنگا، کدو پکا توکا کپی تو یک براتے بدلا می دومی براتا شکست داں۔ جی۔ کہ شکست دا، دومی ناکوزتکے اگاں مڑگا ایں تو آئی بدلا داد کے دے، آئی گوشی، سر، اے وڑیں چیز شر نہ ایں، تو بایدیں ہما آسارا ہاپ پہ بریچ، آسارا پٹرول پہ مریچ، ہر وقت آس ایگا روک دی جاگے، آئی ہاپ پر ریچ، آئی را، آئی ہاپ پر ریچ، آئی سرد بکن، آ مسئلہ را سولڈ بکن، آ مسئلہ را گیش گیوار بکن۔ بالکل، بالکل۔ بچا عبدالباقی جاپان، باز وشیں گپے تو جت، شریں گپے تو جت، منا دوست بوت۔ و ما ہم یک شریں گپے جنگ لوٹاں، ترا دوست بہ بیت۔ آ مردم کہ دیگ لوٹی، آ دات نہ کن، آ کہ دات کن، آ نہ داں۔ سر، تو اے گپا چون زانے؟ سر، ما لکھتا وتی چین توکا۔ گندے نا، ما زانیں کہ تئی گپا، کہ تو مارا سرپدی دیے اور تو ایشی اے گپا لکھتا و شر کتا، اگر نہ لکھتا گڑا پدا بلکھتے۔ اور لک منت وار آگے ما جڑ۔ جی۔ سر، جی، جی۔ ما جہد و جہداں سر، ایشی نہ، نہ، شک نہ۔ باز زور سر، ما سوبین بوگا چیز بارا۔ جی، جی۔ دو بور آپے دے، دو بور تابے دے۔ پر سر، ما دانک دور دات نہ کناں سر، منی ذہن ءَ سر نہ ایں۔ ذہن ءَ نہ ایں۔ لک منت وار آہگے گوں ما جڑگے، دیوانے گوں ما عبدالباقی جاپان کہ مئے ریگولر کالرے، ماشاءاللہ باز جوانیں کالرے و شریں گوشداروکے و شریں سرپدی مردمے و زانتکارے۔ ما اے گپاں شمارا گوشیں گوں پلے پشتا، پلے پشتا نا ریڈیو توکا کہ آ بتلانی سرا ہم کار کنگا ایں۔ عبدالباقی جاپان کہ وتی دزگٹیانی توکا چنچو راجمانی کار کنگا ایں، چنچو گشادکاری کنگا ایں، گوں وتی ریڈیو ءَ ہم ہمگرنچیں، وتی لوگ ءَ ہم چلائینگا ایں، وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا کار ہم کنگا ایں، بلے ایشی ءِ ہمراہی ءَ آ دگہ چی کنگا ایں، بلوچی ءِ توکا بتلانی سرا ہم کار کنگا ایں۔ باز جوانیں ہبرے۔ جی، شما ٹیلیفون سست شت، بلے ٹیلیفون کت کنے 0852414370 ءِ سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، چونے تو؟ زانتکار ہما انت کہ وتی کارا کار زانت۔ جی، ہما کہ بچاراں، ایرترتا بچاراں، زانتکار و سسا و دانشور ہما مردم انت کہ ہر چکتا گوں وتی کارا گوں بندوکا و دومی کارا اڑانک مان نہ کناں۔ جی، جی۔ و چاگرد ہما وہدا وشحالی دیما رواں و آسودگی دیما رواں کہ ہر مردم وتی کارا زانت کہ منی کار چی ایں و منا وتی کار کجام وڑا چنچو وہدے توکا و کجام حسابا کنگی ایں، وتی حسابا منصوبہ بندی و پلاننگ کاں۔ گڑا اے وڑیں چاگرد، اے وڑیں ملک دیما رواں۔ پرچا کہ تو وھدے کہ وتی کارا یل دے و دومی کارا دیما اڑان پیداک کنے، گڑا ہما کہ تئی کارے آ اوشت ءِ شکار بی، چریشی ءَ چہ چاگرد و ملک، علاقہ مصیبت و جنجالانی شکار بنت۔ جی، وش اتکے، وش اتکے۔ ما کیا را وش ات کنگا؟ ما ابرار حسین، ابرار حسین دورزئی ءَ ما وش ات کنگا اتوں کہ مئے انجینئرنگ نگران انت۔ جی، اے تئی رپٹ شر اتاں، باز جوانیں سوڑگ اتاں، باز جوانیں گپ اتاں کہ تو گپ جنگا ئے، دو برو تابی دے، دو برو آپی دے۔ چی ایں؟ آئی ابل من ریڈیو مرچی بالچنی آپ ءَ کپتا، کو تاب و آپ دے۔ اللہ، تئی ریڈیو ہراب بوتا، اے واقعہ کدی بو؟ یہ 3 بجے ٹائم با۔ برا مارا افسوس ہے کہ تو ریڈیو گوش دارگا نہ، گڑا الٹرنیٹ ریڈیو تو سے چار ریڈیو بزور نا۔ ما نزاں کہ باز نیٹ ورک بھی ریڈیو موبائل کپتگا، مطلب میں ریڈیو نہ اشکتا پیشا۔ جی، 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 جی۔ آواز پیداکیں، من نزاناں ترا گوشیں کہ شر پیداکیں، شر پیداک نہ، نوں زانت نہ کنی نا۔ ما روچ سرا تاپا داتا، اللہ مالک۔ اللہ مالک۔ ریڈیو روچ سرا تاپا ہے۔ انور رونکے و دعا بکنے کہ اللہ آئی را زوتاں چی زوت دراہ بکن و جوڑ بی بیت و پدا قابل گوش دارگ بی بیت۔ جی، السلام علیکم، کئے جڑتگے؟ جی، جی۔ شمئے ٹیلیفون سست جتا بوت۔ 0852414370 سرا یک ٹیلیفونی ہنگا ہوار گیجیں۔ ہوار کنے، ہوار کنے، شما مارا ٹیلیفون کت کنے۔ جی، اتکگے، صحیح اتکگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، حضرت قادر واحد ڈاٹ بشیر جو کریتے۔ الحمدللہ، منی واجہ مستری سرور، تو سکیں شریں مردمے ئے، تو سکیں ریڈیو گوشداروکے ئے، ترا ریڈیو انچو ہما چیشاں سلاہ وڑا بڈا ایں۔ ہاں، بس، بس، بغیر ریڈیو میں یک قدم بھی شت نہ کنی، اگر جان نہ جان گیت، ما، ما نے منی ہمراہ۔ حق و دل بگو، راست بگوش۔ آ روچ کہ تی ریڈیو گیس بکٹاں، تی ریڈیو خراب بی بی یا ریڈیو بند بباں، تو چون بے؟ اللہ نگہداری اچ ما ترا۔ منی ہیالا پہ تو ہمیں بانے کہ بندگے بے بلاکاں تو ہلٹا سرا دیا نا، چپ چوٹ بی۔ کار جند نہ بیت، واجہ دتر ساز آواز ریڈیو چالو نہ بیت، کار جند نہ بیت۔ تو ساز کن آواز بی، تو آواز کنے گڑا نوں ساز بی۔ گڑا ادا چنگ و ربابیں۔ چنگ و رباب بی بی۔ آہاں۔ دو بور و تابی دے، دو بور و آپی دے، اچیاں۔ تئی سمجھا نہ، تئی رندا من ترا سرپدی دیاں کہ چی آں۔ انشاءاللہ، پدا وتی کرا نوٹیش ہم بکن۔ ارے۔ ہر کس گوشدارگا واجہ عمر دوست کلکوری، صمد بلوچ، ہر کس گوشدارگا برات گوار من طرفا چہ لک لک سلام، جاوید بلوچ ٹیم ریڈیو پاکستان ٹیم سجان سلام برسے۔ جی، جی، وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ سلامت باتے مستری سرور۔ مستری سرور گوشگا ہا ادا چنگ و ربابیں تو ادا، جی۔ بلے ٹیلیفونی پیداکیں، پیداکیں، پیداکیں اتکا بلکنا دست کپتا۔ جی، وش اتکے۔ شکریں، الحمدللہ، ما وش جوڑیں۔ مرچی ما گوشاں دو بر و آپے دے، دو بر و تابے دے۔ شکریں، تو یبرے منی گپا کر گوش دے نا۔ ہاں، ہاں۔ کدی کدی پل پشت سرکی بدے گو نا۔ منی ٹیلیفون چپی بوتا، من نزانتا تو چون تو رندا رنگ کتا۔ نہ، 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 چپی نہ، پدا دمبو، ما دمبو ڈائل کنگا۔ اچھا، راستی کتا، نوں من ترا دیستا۔ ما نوں دستا کو ہو، ادا یکے ہم پلے پشتا کیتے۔ بلے، بلے، ما ترا ہوار کنے، جا، ترا ما ہوار کنے۔ نہ، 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 شما مئے گوشداروک ئے، شما مئے براہ ئے، شما مئے جلوہ ئے، شما ریڈیو ءِ ہستی ئے، بے شمئیگا ریڈیو بے جلوہ بی۔ گندے؟ ما واجہ باز، باز ریڈیو واسطہ باز ما سکتا، باز ما یعنی زانتکاری سکتا۔ ما مرچی گپ جنگا اتیں، شیخ سعدی ءَ من قصہ آرتگا، بلکنا زانتکار ہما انت کہ وتی کارا کار زانت۔ اے بابت ءَ تو چی گوشے؟ واجہ، ہما چیزے کہ زانت، تو زانے کہ منی دستا یک شرمی بیت، تو دستا مان کن کہ دو، اگر دو برات چنگ رباب۔ دستا بی یا دو راج بی، آیا راج کن۔ وقتی کہ تی دستا کہ ہچ نہ مت وتا کہ ہما چیئے منی جہاں پر مکرانی بنا کو کہ وتی عیبان چاہی دل سرا کندی۔ مرچی دو تو کمتوں کہ آ کار آئیے نہ، اے ہما کارا پادا مان کنگو۔ بلے، بلے، راست گوشے۔ جی۔ مقصد چی کہ، مقصد چی کہ تو آ کار کہ آ تئی دستا شری نبی حرابی مکن۔ بالکل، شری نبی حرابی مکن۔ بلے دو بور و آپی دے، دو بور و تابی دے، اشی زانے نا۔ اے من گنجائش کم نہ۔ چون یا؟ گڑا چنگ ربابی بی بی، چنگ ربابی۔ جی، جی، اے دیتی گنجائش ڈنے گڑا چنگ ربابی نیمگا رویں۔ گوشداریں کہ ادا چنگ ربابیں تو ادا سول ٹہل واز۔ چنگ رباب واجہ، چنگ رباب مشی کہ ساز زیمل۔ ہاں، ہاں، ساز زیمل کنے۔ انشاءاللہ، سلامت باتے، زندگ باتے، آہگے گوں ہمراہداری کنگے، جوڑگے گوں ریڈیو تربتا، گوں دل ءِ جہلانکا منتواراں۔ ادا ٹہل و عذابیں، ادا ادا ٹہل و گلاب انت و ادا چنگ و رباب انت۔ سردر و پاداں شپاد انت، براتے ہوں سوجے نہ دنت۔ سردر و پاداں شپاد انت، براتے ہوں سوجے نہ دنت۔ کلہا بانوری لیب کنت، ماتے ہوں سوجے نہ دنت۔ برت کیا باریں کجانگو، گواتے ہوں سوجے نہ دنت۔ سملا بیارت مراد نوں تہنا زندگ بوت نہ کنت۔ او سمل یک گونڈیں جنکے لوگ ءِ کاراں کت نہ کنت۔ مراد علی مہر گوشی۔ مہرداریں گوشداروکاں، اے ریڈیو پاکستان تربت ءِ توار، شما ٹیلیفون ءَ ما ہوار کنیں۔ کجا نمبرانی سرا شما مارا گوانک کت کنے، let the finger do the walking، 0852414370 ءِ سرا شما گوما جڑت کت کنے و شمئے جڑگ ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منت وار بیں۔ بلے شمئے ٹیلیفون کہ لگ انت کاہنت ءُ دیوان ءِ بہر جوڑ کنگ باں و مرچی ما لوٹیں کہ مئے یک نوکیں کالرے بیتیں و کجا چہ بیتیں، مرچی چہ زامران ءَ چہ کالے گندے بیتیں یا بلیدہ ءَ چہ کالے بیتیں، منی دل باز وش بی و کیلکور ءَ چہ ہم کالے بیتیں، منی دل سک باز وش بی۔ بلے ایران ءَ چہ ہم کالے بیتیں، ہم منی دل وش بی۔ نوں زیادہ ہی مکن، دبئی ءَ چہ کالے بیتیں، ہم منی دل وش بی۔ بلے شما نہ کنے کال، گڑا ما مہتل بیں، ما مہتل بیں، ما چیا مہتل بیں؟ بالکل ما مہتل نہ بیں۔ دیما روان کنیں، دیما جنزان کنیں، دیما کجا گوں روان بیں؟ جاوید، کلوہ اتکگاں، حسابی ایں 12 دانگاں و گیشیں کلوہ نیتکا۔ پہ کلوہ راہی کنگ ءِ ہاترا شما مئے ٹیلیفون نمبر 0321 وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام جاگہ ءِ نام کسانیں دکئی ءَ پد گڑا شما وتی کلوہ ءَ راہی بکنے کجام نمبرانی سرا 03212551878 ءِ سرا۔ و تنا وہد ءَ تک شمئے ٹیلیفونانی مارا ہم وداریں کہ انگت تک 5 منٹ اسٹے ٹیون انت، بزاں 5 منٹ ہستاں و شمارا ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، السلام علیکم۔ تئی ٹیلیفون لگتا بلے آواز تئی نہ۔ جی۔ وعلیکم السلام، واجہ خیریت ہے؟ الحمدللہ منی واجہ، کئے چہ کجا چی جڑتگے؟ واجہ ما عبدالصمد ابرا چہ رودبرا۔ آہاں، عبدالصمد، شما دوئیں سیاداں زد کتا کہ ما پلے پشتا کائیں۔ دروازہ پچے، شما پلے پشتا کائیں، کھڑکیاں دور کنے، چشو کنے شما اے زمانگ ءِ نماسگ۔ پلے پشتا یا پہ سرک دیگا ہے، ما اچھا۔ سرک دیگا ہے، تو سیاد با۔ بہرحال، اے شما مہراں، اے شما مہراں۔ بلے بلوچ زانے چے گوشتا؟ بلوچ ءَ گوشتا چہ دگرے گیوارا وتی جند ءِ دیوال۔ گڑا ما ریڈیو وتی دیوال سمجھے نا۔ ہاں، پمیشکا تو اتکگے پلے پشتا۔ تو ریڈیو کہ وتی دیوال سرپد بوتی نا، تو سیٹ نہ کو، دور نہ کو۔ نگبہ سر شما، مارا شما دل نہ بے، شما پادی دستی کم کہ پدرد بی۔ ہاں۔ ہاں، پروشت پروش ما کنے وتارا۔ سیڑھی جتا اتکگے، اگہ نہ بی سیڑھی اتکگے، بلے خیر اتکگے تو شر اتکگے۔ مرچی ما ہما بنگپ ءِ سرا گپ جنیں کہ زانتکار ہما انت کہ وتی کارا کار زاننت۔ اے بابت ءَ چے گوشے؟ دو بر و آپے دے، دو بر و تابے دے، ایشی کس پر ریچگا نہ مرچی۔ دو بر و آپے دے، دو بر و تاب دے، اے مشک نہ؟ اے نا، اے ورگی چیزاں۔ سادے گڑا سادے۔ سادے۔ ایشی ءَ من ترا گوشیں زانے عبدالرشید ڈنڈاری زان، بلے عبدالرشید ڈنڈاری و ریڈیو گوش نہ داری۔ او اودا آئی ناکوزتکے ہستیں۔ رسول بخش منی ہیالاں، رسول بخش گوش دارگ ءَ مارا چہ ڈنڈار۔ آ بلکن ءَ بوٹوین تے ٹیلیفون بجنتے پدا بگوشی مارا چہ پچ بریچ بدے۔ گڑا اے بار آخری وقتی ہوا۔ جی، جی، ودار کنے، ودار کنے، ودار کنے۔ دگہ چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ دگہ دیوان ءِ تہا چے گوشگ لوٹے؟ بارے، بارے، مرچی تئی پسند ءَ مرچی ما پیلو سرجم کنیں، بلے سوتا بگوش، بلے وش گوٹی ءَ۔ صاحب۔ نہ، نہ، بگوشی صاحب۔ بدل چو مکا چما نسکن کسترا نہ گندگا ہیں۔ بلے بگوشی۔ تئی آواز گٹ و مگٹ ہے نا، تئی آواز شر نہ ہے۔ آواز تئی گٹ و مگٹ ہے۔ جی، جی، لک منتوار، لک منتوار، ما مجبور اتیں کہ تئی ٹیلیفون چہ وتا چی سست، بلے ما معذرت و معافی ہم لوٹیں چہ تو چی تئی فرمائش پیلا نہ بوت، سرجم نہ بوت، بلے ما یک سوتے ہم کاریں شو گوشانی ندر کنگے جہدا ہم کنیں۔ مرچی یک انچیں توارے کاریں، یک انچیں آوازے کاریں کہ آ آواز ہم شما گوشدارگ لوٹے۔ آ آواز، جی، السلام علیکم۔ نام بھی حال کتا گلوکار، ازمکارے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازیگا۔ جی، جی، محمد بخش قومی، تو چون ہے؟ تو ڈڈ ہے، تو وش ہے، تو زرنگ ہے؟ ماشاءاللہ، الحمدللہ، واجہ چون ہے تو؟ ما الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگی نشتگیں، یک شا گوں شما دیوان ہے۔ کیا را سلام برسی؟ ہاں، ہاں۔ تو ٹیلیفون ءَ چست نہ کنے، منی ٹیلیفون کا بند بی، دگہ ٹیلیفون کہتے تو آئی ءَ چست کنے۔ اچھا، تو بحرین ءَ چے نوں منا ٹیلیفون ءَ ئے؟ ما گوماز ءَ ٹیلیفون ءَ ئے۔ تئی گڑا ٹیلیفون من نہ دیستا۔ بہرحال شما سیاہ دل بوتے، شما ٹیلیفون کتا، بہرحال، پدل من نہ دیستا تئی ٹیلیفون۔ ہاں۔ ہلو واجہ۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے؟ دو برو آپی دے، دو برو تابی دے۔ ولی ما ترا دوگے بند کہ شنو آئے۔ نہ، یکے دور دے مارکیٹ ءَ، بلکہ ڈک چکے کپت۔ ہاں۔ بگوشی، بگوشی۔ اچھا، واجہ کہ سوتے ہمیں بلوچ ہے کہ؟ سوتی کئی توار ہیں؟ ارے، یار مولا۔ جی آر ملا ءِ پربند، عارف بلوچ ءِ توار ءَ۔ تئی آواز ہم گٹ ءُ مگٹ ایں۔ محمد بخش قومی چہ گومازی ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ گومازی مئے وتی علاقہ ایں، مئے وتی ہند ایں۔ او گومازی ایں، تمپ ایں، رودبن ایں، اے دراہیں علاقہ مئے وتی ایں۔ او بلکنا سرجمیں بلوچستان مئے وتی ایں، سرجمیں مکران مئے وتی ایں۔ جی، تیاب دپی ہند ءُ دمگاں بگر داں اے بالا برز۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی واجہ کئے چہ کجا چہ جڑتگے؟ تو وتارا ون نزانے، عمر دوست کلکوری ءَ بیا جگرے۔ بند تئی آواز گٹ ءُ مگٹ ءَ، پمشکا من تئی آواز انچو محسوس نہ کت۔ بہرحال عمر دوست کلکوری، مرچی ما چاچے آورتے، اے پریچگ نہ بی۔ نوں شمئے دواں کار نہ کناں۔ ریڈیو ءِ آواز ءَ کسان کنے جگر، دانکہ آواز پدا مارا مئیت سر مہ بی۔ کجا ایں عمر دوست گنے تو کہ گوشتے کہ مرچی قدیر واحد نیتکا۔ گوشت کہ قدیر واحد شت۔ ہاں یار، گپا جرگ نہ بی۔ آر درد کرے، ریڈو بغل چیرا، نشے کئے شی قدیر واحد منا گونی۔ شمئے اے مہر ایں کہ پرچے کہ بندات ءَ من دیوان کتا، 2011 چہ بگر داں روچ مروچی من دیوان کنگا ہاں۔ او اے بندات ءَ یکیں دیوان بوتا، آئی ءِ ودار شمارا درستاں بوتا۔ نوں دیوان بازاں، منی مارکیٹنگ ویلیو ہم کپتا، منی گوشداروکانی تہا ہم کمی اتکا۔ او من جی، جی۔ واہ، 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 بالکل تئی ہمراہ دیریگیں شاکر طلب حیاتان۔ او اسلم ڈنڈائی۔ آہاں، اے دراہ مئے ہمسفر بوتگاں۔ ظریف چہ پسنی ءَ چہ مئے ہمسفر بوتا۔ ساہ بدل، ساہ کپ، کمر بدل، اے ہم گوں ما ہمگرنچ بوتا۔ جی۔ سر، مرچی جاڑکے کاسے میں فرمائش کنا چی ہستے؟ کمر بدل نام سر سنگ جنگا۔ توبہ منا توبہ۔ منت مپائے منی گیدلا۔ آہا۔ من بیا منی دوست شپا۔ منت، منت گراں۔ جاڑوکیں۔ دارے منی گیدلا، من بی روا منی دوست شپا۔ جی، جی، لک منت وار، لک منت وار، آگے گوں ما جوڑگے تئی گوں دلے جہلانکا منت وار۔ نوں ما ٹیلیفون ہوار نہ کنیں، بلکہ نہ کائیں تچک ءَ تچک شمئے کلوہانی نیمگا۔ مارا کلوہ راہی کنگا ایں کہ موت سے اتنا ڈر نہیں لگتا جتنا ماں باپ کے بغیر جینے سے لگتا ہے۔ حوران گل، تئی لک منت وار، باز جوانیں اندازے ءَ تو گوشتگ ات، بلے تئی میسج اگاں مانا مکنیں، بلکہ نہ اردو باز نہ سمجھی، سرپد نہ بی۔ ایشی منا چہ موتا چہ مرگا چہ ترس ڈر نہیں لگتا۔ اچھا، منا ترس نہ نیستیں چہ مرگا۔ او ہمینچو کہ وتی مات و پتے ابید، آہانی چہ ابید زندگ بوگا چہ منا، چی گوشاں، ترسیتیں۔ مہر جان بچکند سلام دیگا انت۔ وعلیکم السلام، گوشیں کہ لالا جان مدام شات بات ئے۔ جی برات، ہر روچ، ہر ریچ مدام دیوان ءِ توکا مراد علی مہر ءِ شعر ءَ بوان، منا سک دوست باں، ہر روچ من واناں۔ شاعری ماشاءاللہ باز جوانیں رنگے ءَ کن۔ سلامت بات ئے۔ جی ہو۔ مراد علی مہر ءِ شعر ءَ ما وانیں، بلے نوں ما اے کتاب ءِ حافظ جوڑ بوتگ، نوں منا یاد ءَ شعر۔ جی، سلام گوشیں سر نازش، نازش حال احوال ایں کہ اے گناہ و میار ءَ چہ مستریں گناہ و میار چے بوت کنت کہ تو تہنا دومی ءِ عیباں بزان۔ جی۔ راست گوشے۔ نور تجابانا چہ گوشیں کہ مرچی تئی مراگش باز جوان انت۔ او قدیر جان سلامت بات ئے۔ زانتکار ہما مردما گوشگ باں کہ تئی کمکے چو لکوڑ دگہ ڈولیں، پمیشکا منا تکلیف بوگا، وانگا من لوٹیں۔ پہلی چہ تو چی امید انت کہ تو دلا نہ کنے۔ مئے گوما ہمراہداری کاں شاری بلوچ تربتی سلام دیگ انت۔ وعلیکم السلام، گوشیں کہ ریڈیو درپشناکیں استال قدیر واحد و سلامت باتے، پہ گل و شاد باتے۔ امروز گرم گوات تئی دیما ملگات و مکشات مڑو۔ ما ہم ترا گوشیں کہ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ گوستگیں روچا من دیوانے اش کنگا ہاں کہ یک مردمے مئے یک جارچینی ءَ گوشگا انت کہ ہفتگے تئی دو روچے پروگرام ءَ ما لوٹیں کہ تو ہفتگے سرجمی ءَ پروگرام بکن۔ گڑا ما ہم آئی ءَ را ٹیکسٹ کتا، میسج کتا کہ ما ترا چھٹ دیں، بلے کرنچ کرائسس ءِ مسئلہ ایں، بزاں فائنینشل ءِ مسئلہ ایں کہ مئے ایندگہ جارچیناں، بلکن آہانی پیمنٹ بیتیں، آہانا زر و کلدار دیگ بیتیں، او اشکا کس پروگرام نہ کن، اے من و جلیل ایں کہ اشکا پروگرام کنیں، گوں ہمراہ بزگیں فراز جانیگا کہ ما برے برے کائیں اشکا پروگرام کنیں، بزاں ما اے پیسہ نہ لوٹیں، مئے وتی جندے پگار ایں۔ جی، دیوانا دوستدار گوشدارگ ءَ تئی لک منت وارا، لاجواب ایں تو شے کہ تئی گپاں چی ختم۔ و زانتکاریں مردماں کسی کاراں کار نیست ایں۔ گوشداروک ہچ نہ گوشاں، نزانتکاریں مردم دگرے جیڑہاں وتی سرا مصیبت کناں و وتارا ہشکا جنجالی ءِ توکا دور دیاں۔ قدیر واحد سلامت باتے، جی شما ہم سلامت باتے۔ آخری چی لکھتگا، گپے لکھتگے۔ کیچ ءِ چنالا سبز باتے، چو کیچ ءِ چنالا سبز باتے۔ او گڑا ما گوشیں کہ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ نازل بلوچ چہ جمک گورکوپ ءَ چہ گوں ما ہمراہداری کن، دیوانا دوستدارے گوشداری، دیوان دوستدارا گوشدارگ ءَ۔ نازل بلوچ تئی لک منت واراں۔ دیوانا تو چے گوشے کہ سرحال ایر کتا، راست گوشے، ہر کس کہ وتی کارا کار بداری، کار بکن، گڑا دگرے کارا دست مان مہ کنت۔ اے وڑ کنگ شریں عملے نہ ایں و باید اش انت کہ ما وت دگرے جنجالا وتی سرا دور مہ دییں۔ راست گوشے تو انچوشیں، مارا زہرا یات کنگا ایں۔ زہرا دشتی سلام ءَ چہ پد گوشیں کہ قدیر واحد ماشاءاللہ تئی مراگش وتی مٹ وت ایں۔ بلوچی مئے وتی شہدیں زبان ایں و بلوچی مئے وتی لبز و بیان ایں۔ بلوچی نو نہالیں در بیاناں، زبان دوست و کسان سال جواناں بلوچی مجلسانی براہ و شان انت و پہ نازینے زبانا و زانوگرانا، چی تنک و ڈولدارے کوکرانا۔ چونے بلوچی باز نوشتہ کتا، بلے من پوہ نہ بوتاں، سرپد نہ بوتاں۔ زہرا تئی لک منت وار۔ نصیر احمد چہ پنجگور گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ بونستان دازی پنجگور ءَ چہ، نصیر احمد تئی لک منت وار۔ دیوان ءَ دوست دارگ ءَ، گوش دارگ ءَ گوں دل ءِ جہلانک ءَ منت وار۔ ہمے دابا مئے شمئے کلوہ بوتاں ہمیش، گڑا منت گریں۔ ہمے ایشی ءَ چہ ساری ساری بلکنا جستا پر ریچیں۔ دو برو آپے دے، دو برو تابے دے۔ بینگا ورے آپ مہ ور، تابے دے۔ بزاں آپ ترا ورگی نہ، گڑا بینگ کار نہ کن۔ ناہ ورے، گڑا ناہ سرا آپ مہ ور۔ دو برو تابے دے۔ دو برو آپے دے، تباہگا ورے، آپے چکا دے۔ بور آپا ہچ پرواہ نی۔ ماہیگا ورے، گڑا آپ ور۔ اے بوت مئے جست پر ریچ کہ دو برو تابے دے، دو برو آپے دے، بزاں ماہیگ و تباہگا کہ ورے، ترا آپ ورگی ایں، اگاں نہ، ترا تاب کجا دیگی ایں، ہمودا تاب دیگی ایں کہ بینگ ورے یا ناہ ورے، گڑا ترا تاب دیگی ایں۔ بزاں آپ ورگی نہ ایں، اے وڑا تاب دیگی نہ ایں، بلکنا گوش داریں، اے پربندا لوٹیں چہ شما چہ اجازت، زندگ بیں گوں ہمے کول و قرارا گندگ بیں، دیم پہ دیم نندگ مسکرا و کندگ بیں، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ من بیرنا وطنا وتی، منت مدارے من بے دلا، من بیر۔